الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. إلهي سبحانه وتعالى وحن كبرينا إنه وقتك إنه بركيه. إن شاء الله ما تن كلمة قابن أيان سو جيدين يا عنوان كذا عبسيدة محا وسبب مسو حال ليه كرا عبسيدة محا كيني هرت وحاجر تو عبسي أو لبنوع عبسي أو لبنوع أياجرو عبسي وحاجرو أو داخلية إي عبسي أو خارجية يعني وحواي عبسي أو مس داخلية إي مس خارجية مسك داخلي وامحي مسك خارجي وامحي مسك داخلي وحالة المس وحواي وجني أديك جيرك هاي قلي أو جيرك هاي دقن مرك وحواي كاس داخلي أيالي هذا مدن وحاجرة أو بنانك كاتاغن لكن او قوات اولي هي او ادي او كنترول كرو مرك وحان كهد لينا ان شاء الله محا مرك خفك وصوب انو مارتي انو دائما عبسي او دريم ورت عبسي ده وحواي قفانا عبسنين الملم الهي سبحانه وتعالى غريزة ده والهي نو ابوري قف بني ادم وريكر اني ما عبس ده وحواي وقف كاس قف نورمال ما dadajir mugdi ka cabsanaayaan meel mugdi ma gali karo dad waxay ka cabsanaayaan diyaar ma kor garo waxa waayo wuxuu ka cabsanaayaa diyaar inay ma aragto laga doonto miswax yaani waa dadku isku mid ma aha dadana cabsanin qofana cabsanin male laakin hadda waxa aan ka hadlayna waxa waayo cabsida badan maxaa u sababa oo zaaidka horta cabsida waxa waayo cabsi waxa jirto oo timaado wixii magribka dambeeyo markii magrib la gaaro وحين تنتشر الشياطين ووقت ما أركت أو الشياطين تأكتيف أيديهين أو ما أركت أو جنود كودي مركز لأنا قصيدة صبح دي أوكل النشاط أو الله سوك عنه أو شقو أدنه أو ودمه دنه هنا أنقبنه ساس أوكل أي أتها أيها هبينك مركز وقت جاس وحوى إن وخفك وحوى وحاد عكرتا إن أو جني جاس أديك جركا وكجرو إن عبس أو كجرو عبسي أيه كجرو وحاد عكرتا بناك إن لقصو مارتي جني صعدو إن أو مارتي وح جارسيو مش وحاد عكرتا أدي وحاد جنت هاي ماله أو مارتي جني مسلمين تقبضا مسلمين أيه قبضا مسلمين تاس أيه كعب سنايا لأنه وحي وحو أجي هاي مسلمين تاني أو جني جاه وحي أجي ذا قف أو إنسي أو مسلم أو جركيس لدجنيه marka waxay rabaan inay ma aragti jinigaan jirka ka soo saaraan marka jiniga adiga jirka ugu jiro cabsii ayuu ku fadhiya marka cabsida asaga hayso waxay effect gareeyneysa adiga ku gaareysa adiga bilaabaysa inaad cabsii aad dareento walwala kugu bilaabanaya cabsii oo gheer caadi ah ayaa kugu dhacay taas waa ku cabsii kala waxaa jirta jinigaan oo adiga oo kugu abuuraya waa dhimanaysa haddaad dhiman doontaa waa kuu dhammaatay nolol kuuma taallo waxyaalahaasoo kugu akhrinaya wuxuunu kaa cabsiinayaa mustaqbalka mustaqbalka ayuu kaa cabsiinayaa noloshaa saasi ay noqon doontaa saana ku dhammaan doontaa weligaaga horumar ma gaaraysid cabsi oo gheyr caadi kugu abuura waxyaalahaasoo kugu abuuraya niyajabu kugu abuuraya waxaad arkaysaa adigoo ma aragtay waxaan macno lahayn ayaad ka cabsanaysaa waxaan macno lahayn ayaad ka cabsanaysaa kana waxaa jiro oo banaanka yacni mas oo khaariji ah banaankaasuu kaan kontrolaya waswaasuu kuu abuurayaa wax waliba ma aragtay waxaway waad ka cabsanaysaa dadka xataa ma aragtay waad ka cabsanaysaa xaqaaga ma soo dhacsan kartid waxaad arkaysaa dadka qaarkood inay kaa burji adag yihiin waad ka cabsanaysaa qofka qaarkood dadka qaarkood markaad aragto waa jaraynaysaa wuxuu kaa dhigayaa qof oo ma aragtay shakhsiyadiis oo daciif ah oo isxaqiis aan soo dhacsan karin ayuu kaa dhigayaa marka waxa way kan daakhiliga ah ka adag kan khaarijiga kan oo jirkaaga ku jiro waxa way cabsidiisa waxay noqonaysaa gheyr macquul ah cabsi oo gheyr macquul ah ayuu kuga abuurayaa laana qofka subxaana allah qof oo ma aragtay cabsi ku nool nolol muu haysta
وحاجر تاجني قاس إنه ما أركتي وحبا وكعبسني لكن عبسي إنه أذيك وقابور لأن خوفك هذو أمان يراحد نفسي يحسلوني هذو هاي وأمركو وحو وحسن ما يسنكرو وأدوي وقمن كرو ودنتيس وقمن كرو وعافمات كيسك كفكرة أولاد يسك فكرة وحول المستقبل كفكرة المستقبل كيسك فكرة لكن خوفا أمان كن ولين خوف أمان أن هاي سنين سيدنا مركو أو حمارك أو هرمر وقارع مهرمر مقارع نولوش إساسي آني إسا عبسي دس أيو كنو لي هاي وحولي بوك عبسنايا وحولي بورب إنو كنقا وحولي وروحاس أموكا يمد أما هادي التاس دعا كور هادي أنا تسان نقوتا كور وحوكو أبو رايا عبسي أو مقارت أن أو معنى أن لهين أيوكو أبو رايا مركا تتكبضانا هادي سنة ودن أن أمان لهين إسكسو دا يعني إسكنا في قف أو مقارت أو عبس لو أبور ودن أن أمان لهين مال أن أمان لهين مكون ولان لهين ما يوى سواش جواب تيدا ما يوى مرك وحوى قف كساسة ونغنيسة قروقي سو كنو لي هاي ما شاء الله إلهي وحوسيي قرو في عنوسيي قاري في عنو هايستا لعقو هايستا وحولي بقى إلهي سبحانه وتعالى وكدل بدو هايستا لكن عبسي وكنو لي marka nolosha ayu xariir ku gelinaya habi madareemaysid habi matiid qof habi matiid hatta waxad ka cabsaneysa dadka inaad soo dhaxgasho dadka ayaad iska ilaalinaysa laana waxad isleedahay dadkii amee ba ka dareeman inaad cabsaneysid marka cabsida badan waxa la iskiga celiya kaliya waxa waaye waa in oo ma aragid qofka rusheenta guriga waa inuu barta sida guriga uu rusheen lahaa wixii lagu shidaa inuu ku shido ayaa fiican ساس أيات أجابت بادي سا خف إنك استو أصف عن إيك أجاب بابينين لكن وحبا كاد دجاية إن شاء الله علاجك أنت لمن أو مارك تكلن ومارك وعينة أتسمي سا مرك علاجك قرن وأنا أسكوق هذا تا هدارة الوحي إنه مارك أو كاتجو ده تكبضنا أنا مارك تو عبسيد الو أبورو أو مارك تي وهدد هدد في جريسد أو هرتو وها هرء وهانجرين ده أو وحصو صار له داد وحصو صارة داد أحقل له داد وما أركتي وما شاء الله إلهي سبحانه وتعالى الدنيا أفري ووحك لدبرجري أي أهاين مرك وحالك لقايا سيدا قف وما أركتي وما أرد ونافع أيا لك لقايا وحبا ما قمان كرا عبسي داس أيا وما أركتي ميل وكسو حرانيسا نولشي سما أركتي وحوين قونيسا سيدا ما أركتي قف وقبرك وجر أوكرا مرك إلهي سبحانه وتعالى مارك إلهي دتك عاف ما تصيو إلهي سبحانه وتعالى عبسدا إلهي سبحانه وتعالى كقاد قلبي وذ مارك نحريس إياه مارك حسلون إلهي أو بدلو دت بدن أي عبسدك وابتلوبي إلهي سبحانه وتعالى وحن كبريا يا إنه كقاضم مرك إن شاء الله وح وباه أنتهى إن علاجك أورن أتقالته إن كستو تحسين البيت مارك أوصف عنه أكو عاونا لكن وحيال بدن أي كام قن أذ وباه أنتهى إن تسميش إن شاء الله إلهي سبحانه وتعالى ومن ذلك كقاضي كلمة دقاب نيت ساسا ينقصوا قبقبين أيام سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.